هي ڌاڳو ته پڙهي ڏي. ڇا جو ڌاڳو آ؟ بس هوندو ڪنهن شيء جو، تون پڙهي ڏي. ائين ٿي مان به ڪونه پڙهي ڏينديمانء. پهريون مان کي ٻڌاء ته ڇا جو آ، پوء ڏسون ٿا. تون پڙهي ڏي، پوء مان ٻڌايانء ٿي. ائين مان به چري ناهيان جو توکي مان ائين ڌاڳو پڙهي ڏيندس. هجي ڪا مانجي مارڻ جي باس، پوء مان ڪاڏي وڃان؟ بلي! هن معتبر کي ٿي مان مارايان جو ملڪ ۾ هاء پئي آ. پوء ٻڌائين ڇا ڪانه ٿي ته ڇا جو آ؟ ناظرون آ تون، زبان آ ڪر، هينئن ٻاهر ڪڍ ڏسان، ڪاري ته نٿي زبان. وات ٺپي رن، مان ڪهڙو تنهنجو نسڪان ڪيو آ جو مان تي اهي بهتان ٿي مڙهين پئي؟ سدوري وارن جي گڏهه کي ته تون نظر آئين، سڄي ڳوٺ کي خبر اهي. هيڏو مائي جي نظر لڳي، هوڏو گڏهه ڦهڪو ڪري ڪريو. مان واري نظر توهان کي ياد آ، باقي جيڪا تون مان واري شوري کي نظر هنئي آ، اها؟ بلي! شورو اٿي به شهزادو نه مان نظر ٿي اڙانس. ٻوٿ ڏٺوس ٿي پهريون؟ ٻوٿ مان واري جو تواري کان چڱو آ، اها تون دلجاء ڪر، مقابلو ڪراء، جيڪو وونٽ گهڻا کڻي، مان وارو وونٽ گهڻا کڻي کٽي ويندو، جي نه کٽيائين نه ته مان جو تون نالو مٽائي ڇڏجانء، بس نه. ايڏيون ڊاڙا تون به نه هڻ سڪي خان، شورو تو وارو ۽ مون وارو هڪڙو ئي آ، شرٽ مٽ اٿس. تون منهنجي نظرن مون ڪري پئين آ. معنيٰ پهريون نه هئس ڪريل، مان ته پاڻ کي شروع کان ڪريل سمجهندي هئس. هي مذاق جي ٽيم آ. ٻڌائين به ته نٿي ته ڇا ٿيو آ، خبر ڪيئن پوي. شوڪري جي طوهر جي ڳالهه ڪري وئي آهيان، ٻئي ڏينهن تي شوڪري جي ٽٽي سجهي وئي آ. ات به نظر آيائي، نه مڙي آ. هي منهن ۾ گهڻا ٿي، ڪو شڪي ٿيندو آ، ڪا حيا ٿيندي آ، نه نه. ٻار جي ٽٽي سجهيو به ته مان سجهائي آ. تون نظر آيس نه، پهريون شوڪري جي ٽٽي نه پئي سجهي. توسان ڳالهه ڪري وئي آن توهر جيئن شوڪري جي ٽٽي سجهي وئي آ. جيت گهمي ويو هوندس، شفانگ ٻار توارا، بنا سٿڻ جي اهي للي ڪڍيون بيٺا آهن گهٽي ۾. پوء ٿيندو نه ائين. پهريون پاڻ وارن کي سٿڻ پارائڻ سيکار، پوء تون مان کي چئو. ڌاڳو ڏيندينء نه ڏيندينء؟ نه مان نظر هنئي آ نه مان ڌاڳو ڏيندس. صلاح بلا مان کي بنام به نه ڪر. ماڻهو ٻڌندا ڇا چوندا؟ ملوڪا هاڻي ٻارن جي للين کي نظر ٿي هڻي. سڀاڻي ڪو پنهنجو اگهاڙو ٻار مان جي سامهون کڻي ايندو. پوء سچ آ ڪوڙ آ ڇا؟ ناظرو اسان به ڏٺاسين. ماڻهو قد کي هڻندو آ، بت کي هڻندو آ. اها جاء ئي نظر هڻڻ جي. شڪي نه ٿي آ تون. خدا کي من مان جي مٿو اهي بهتان نه هڻ. مان کي سڄي عمر ماڻهو چيڙائيندا. چيڙائني ته خبر پوئي نه. پرائي ٽٽي کي نظر هڻبي آ. ڀلا رنگ کي نظر هڻبي آ. هاء ڇا ته رنگ اٿس. ڪپهه جهڙو اڇو ڀورو بگو. ماڻهو اتي نظر هڻي، جا قد کي نظر هڻي، جا پڙهائي کي هڻي ته وڏو هوشيار آ، جراء آ. ڪڏهن وڃي ٽٽي ٽوڪري کي حياء نه ڇي آ توکي. بڇڙي ماڻهو ٿي. مان ماڻهن کي ٿي ٻڌايان ڇوڪري جي ٽٽي سجي وئي آ، مان کي کل ٿي وٺي. مان مسئلو نٿي ٻڌائي سگهان ماڻهن کي. اڄ مان بريڪنگ نيوز کڻي آئي آهيان ڪري. تنهنجي هر خبر بريڪنگ نيوز آ. ڪهڙي ڏينهن تون عام خبر آندي آ. هونء ته عام خبر هوندي آ نه ڪري. اڄ مصالحيدار چٽپٽي خبر کڻي آئي آهيان ڪري. چڱو ڀلا ٻڌاء. ملوڪا سکي جي پٽ جي لولي کي نظر آئي آ ڪري. اها آهي بريڪنگ نيوز. انهي ڳالهه تي سکي ۽ ملوڪا جي وچ ۾ جهيڙو ٿيو آ ڪري. جهيڙو به جهيڙو هو ڇا ڪري. باقاعده ڏند چڪر ڏنا ويا آهن ڪري، ڏند چڪر ڏنا ويا آهن ڪري. تون ويٺي هئين ڇا اتي؟ مان ڀت کان سڄو لڪاء ڏٺو آ ڪري. نه سڪي واري ڇوڪري جي لولي کي جو نظر لڳي آ ته اهو ثبوت ڪهڙو آ سڪي وٽ؟ ڇا ٿيو آ ڇوڪري کي؟ هي سجهي وئي اٿس ڪري. سڪي وري ملوڪا ڏي ڌاڳو پڙهائڻ آئي ڪري. پوء پڙهي ڏنائينس. ڌاڳي جي ڳالهه تي ته ڳالهه وڌي آ نه ڪري. هو چئي ٿي مان کي ڌاڳو پڙهي ڏي ڪري. هو چئي ٿي مان نه پڙهي ڏيندم ڪري. اهو ئي ته مسئلو آ ڪري. پڙهي ڏيس ها ڪري ته ڳالهه نه وڌي ها نه ڪري. ڳالهه نه وڌي ها. سڪي آ وڏي حرامزادي. او پيء کي نه بشڪي. وري ملوڪا جي ڳالهه ٿي رکي. پوء ته ملوڪا مري وئي ڪري. مان ئي چيڙائي چيڙائي اڌ موئو ڪنديمانس ڪري. پٽائين نه پنهنجا بج. چيڙايس ته سهي تون. ڀرڳڻ جا بج پٽڻ وارو اڃا ڪو پيدا ئي ناهي ٿيو ڪري. ملوڪڙي کي موڪل آهي ڪري. پهريون به ٻه ٽي دفعا اسان جا ٽاڪرا ٿيا آهن ڪري. الحمدلله الحمدلله اسان جي فتح ٿي آ ڪري. چاچي معشوقا هيء تنهنجي دعا کپي ڪري. ڪنهن جي پيء ۾ طاقت ناهي ڪري جو ڀرڳڻ کي هٿ لائي ڏيکاري ڪري. تون چڙهيل آهين مائي، اسان نانء به وٺنداسين نه ته جهيڙو ٿيندو، بنام ٿينداسين. تون هنن سان ائين پڄي ٿي اچين پئي، هو وري توسان پڄي ٿيون اچن، هڪ ٻئي جي لائق آهيو. سڀن ماين کي ڪچي پڪي زنانن کي خوش ڪڍي جو السلام عليڪم تحفي ۾ يا علي مدد. چڱو جو آئين خوشي، هاڻي تون فيصلو ڪر، نه تون مان ڏو آن نه تون هن ڏو آن، تون آن وچ ڪٽي. ڇا تي تون هڪ ٻئي جا بجهه پٽيو، خير ته آهي؟ خير ئي ته ناهي نه خوشي، هن مائي مانجهه معصوم جي ٽٽي ڪئي آ نظر، هاڻي هو ويچارو دانهن ٿو ڪري، اما ٽٽي سجهي وئي آ، سسو نٿو اچي. مان هن ڏي آئي آهيان ته مان چيو مان کي ڌاڳو پڙهي ڏي. ته بيرحم ٿي جواب ڏئي ڇڏيو اٿئي. شو؟ شاڪان؟ شا لاء؟ مان وارو معصوم پيو ڪيڪاٽ ڪري، تڪليف ۾ هجي، هيء مان کي ڌاڳو به پڙهي نه ڏيندي. شو؟ تون هنئين نظر؟ مان شو هڻندس نظر؟ مان پاڻ للي واري جي ماء آهيان ۽ هڪ للي واري جي ماء ٻئي للي واري جو ڏک ۽ درد سمجهي سگهي ٿي. صحيح ٿي چوي. ڏس ڀر نه کڻ، فيصلو صحيح ڪر. سڀاڻي قيامت ۾ پڇا ٿئي ته جواب به ڏئي سگهين. نه سکيا معنيٰ تون ڇا ٿي چئين ته ڇا ٿئي. هونء ته مانجي ڊمانڊ گهڻي آ پر هن وقت مان چوان ٿي مان کي ڌاڳو پڙهي ڏي ۽ مان کي دوا جا پئسا ڏي ته مان ڇوڪري جو علاج ڪرايان. دوا واري پئسن جو ته ذڪر ئي نه ٿيو آ. هي نور ڀٽاري جو قسم آهي ڪوڙ ٿي هڻي هروڀرو ڳالهه کي وڌائي ٿي. اڃا وڌائينديمانء ڏئي جان ڇڏائي. ضد ڪندينء ته مان به وڏي ضديري آهيان. نه بابا نه اهو ضد ناهي هي پريشان آ ته ڇوڪري جي ٽٽي کي ڪجهه ٿيو ته پوء ٻي ڪاڏو آڻيندي. ڇا ٿيندس؟ ڪجهه ڪونه ٿيندس. ها مائي توکي ڇاهي؟ ڇوڪرو ته مان وارو کري ويندو نه. تون هي جيڪو ڪرين ٿي نه مان سان وڏو پڇتائيندينء. هلڙي ٽيٽري، پيار سان يڪي چوانء ٿي ته وري ٽڻ مڻ. مان ٻڌايان ٿي ڳوٺ ۾ هلائينديسانء ته تون نازرو آن نازرو، ڪاري زبان آهي تنهنجي. پوء تون گهمي ڏيکار. پوء تون گهمي ڏيکار ڳوٺ ۾. ڳوٺ ۾ ڳالهه نڪتي نه، مان بڇڙو ڪنديسانء. علاج جا پئسا ڏي، مان ڳالهه ٺپيان ٿي. ٻيو ڪو حڪم؟ هاڻي تون به ڇڏ ضد کي، ها ڪري جان ڇڏاء. گهڻا؟ سکي جيڪي دل چوئي اهي چئو، ڏيڻا هونء به هن کي آهن، مون کي ڇاهي؟ 5000. 5000! نئين رلي هڻائينديس ڇا؟ نئين پنجن ۾ ٿي لڳي؟ مان ڏهه ٿي ڏيانء، مان کي ٻه هڻائي ڏي. ڌاڳو باقي؟ ڌاڳو هاڻي تون پاڻ کي ٻڌي ڇڏ. مان کي 5000 ڏي ته مان ڇوڪري جو علاج ڪرايان. حالي هزار وٺ، بقايا آهستي آهستي. خوشي تون شاهد ٿيان، صحيح آهي نه؟ جوڀن مائي توکي ڪارڊ ڪا ملندا، پر منهنجو بخرو ٿيوئي، جي مون کي بخرو نه ڏنوئي نه، مان ٻڌايانء ٿي، ست کجڙا در تي بيهاري تاشا وڄرائينديسانء، خير ڳلو ڪنديسانء. بڇڙو ڪنديسانء مان ٻڌايانء ٿي، مان شاهد کڻي آهيان، پر بخري سان. هي سجهي وئي اٿس ڪري، هي سجهي وئي اٿس ڪري، هي سجهي وئي اٿس ڪري. نه مان نظر هنئي آ نه مان ڌاڳو ڏيندس. صلاح بلا مان کي بنام به نه ڪر. ماڻهو ٻڌندا ڇا چوندا؟ ملوڪا هاڻي ٻارن جي للين کي نظر ٿي هڻي. سڀاڻي ڪو پنهنجو اگهاڙو ٻار پنهنجي سامهون کڻي ايندو. 5000 نئين للي هڻائينديس ڇا؟ ڌاڳي جي ڳالهه تو ته وڏي جنگ عظيم لڳي آهي نه ڪري. هو چئي ٿي مان نه پڙهي ڏيندم ڪري. انهي ڳالهه تي ته مسئلو ٿيو آهي نه ڪري. خدا خدا کي من مانجهه مٿو اهي بهتان نه هڻ. خدا کي من مانجهه مٿو اهي الزام نه هڻ. خدا کي من مانجهه مٿو اهي بهتان.